صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بلند تر صلوات پڑھیں۔ اللہم صلی علی محمد۔ باہر کھڑے مومنین امام بارگاہ کے اندر تشریف لے آئیں۔ اب میں قاری ظہیر صاحب سے ملتمس ہوں کہ وہ حدیث قصہ کی تلاوت فرمائیں۔ بسم اللہ۔ آواز بلند صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی اللہم کل ولیک حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیاں ودلیلا وعینا حتی تسکنو ارزقا طوعا وتمتعه فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ یا اللہ یا رحمان یا رحمان یا رحیم یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حول حولنا حول حولنا الى آسن الحال کل رب ادخلنی مدخلا صدق واخرجنی مخرجا صدق واجعلنی من لدنک سلطانا نصیرا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مجلس دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ اللہم
صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد اپنے اپنے گناہ دی بخشش اور مغفرت دی خاطر وقت بھی باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد اپنے اپنے مرحومی دی بلندی درجات دی خاطر اور خصوصاً بانیان اشرد مرحومی دی بلندی درجات دی خاطر وقت بھی ایک محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد بارہ امام دی آمد و سلامتی دی خاطر وقت بھی محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد یزیدیت مرتبات وقت بھی تکلیف نہ سمجھوتا ایک محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمة الزہرا علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمة انہا قالت داخل علیہ بی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بعضنی زوفا فقلت لذک بالعجابت من الزوف فقال یا فاطمة اتینی بالکساء الیمانی فغتینی بی فتیت بالکساء الیمانی فغتیت بی وسرت انظر الی وإذا وجهه يطلع كان البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة إذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أم فقلت عليك السلام يا قرتني وسامراء تفوادي فقال يا أم إني أشم عندك راية طيبة كأنها راية جدي رسول الله فقلت نعم جدك تحت الكساء فأقبل الحسن والكساء وقال السلام عليك يا جده يا رسول الله يتأذن لي أن أدخل معك تحت الكساء قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة إذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أم فقلت عليك السلام يا ولدي ويا قرتين وسامرات فؤادي فقال لي أمي أشم عندك راية طيبة كأنها راية جدي رسول الله صلى الله عليه وآله فقلت نعم جدك وأخاك تحت الكساء فدن الحسين عليه السلام والكساء وقال السلام عليك يا جد والسلام عليك يا من اختار الله وتأذن لي أن أكون معكم تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معه تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد وقال السلام يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك راية طيبة كأنها راية أخي وابن عمي رسول الله فقلت نعم هو ما ولدك تحت الكساء فأقبل علي والكساء
وقال السلام عليك يا رسول الله يتعزن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي ويا وصيبا خليفتي وصاحب لوائي قد أزمت لك فدخل علي تحت الكساء ثم أتيتنا والكساء وقلت السلام عليك يا أبت يا رسول الله يتعزن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزتي قد أزمت لك فدخلت تحت الكساء فلم اكتمل جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرف الكساء وما بيد الجمل للسماء وقال لهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وأمتي لا مملمي ودمي يؤلمني ما يؤلم ويحزنني ما يحزن من هرب لمن هرب وسلم على سلام ودول دعوة ومحب لمن أبهم إنه مني وأنا منه فجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورزقانك لي عليهم وسيبانهم ورجسا وطائرهما تطهيرا صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدية ولا قمرا منيرا ولا شمس مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري الله في محبة هؤلاء الخمسة الذين امتعت الكساء فقال الأمين جبريل يا رب من تحت الكساء فقال عز وجل مال بيت النبوة ومعدن رسالته هم فاطمة وأبوها وبالها وبنوها فقال جبريل يا رب أتعزن لي أن أبيت إلى الأرض لأكون معهم سادسا فقال له نعم قد أذنت لك فهبط الأمين جبريل وقال السلام عليك يا رسول الله يا علي ولا يقرأك السلام ويخصك بتحية والإكرام يقول لك بعزتي وجلالي إنما خلقت عثمان مبنية ولا أرضا مضية ولا قمرا منيرا ولا شمس مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري الله لأجلكم ومحبتكم وقد أذن لي أنا أدخل معكم فلتأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين واجله إنه نعم قد أذنت لك فدخل جبريل من تحت الكساء فقال لأبين الله قد أوجه إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا على تحت الكساء من الفضل عند الله فقال نبي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نبيا ما ذكر خبرنا فيما بالعلم ما في الأهل الأرض وفي الجمن من شيئتنا ومحبينا إلا ونزلت عليهم رحمته وفضل ملائكته واستغفرت لهم لن يتفرقوا فقال علي ندى والله فوزنا وفاز شيئتنا ورب الكعبة فقال النبي صلى الله عليه والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نبيا ما ذكر خبرنا فيما بالعلم ما في الأهل الأرض وفي الجمن من شيئتنا ومحبينا وفي إمام التماس دعا إلا فرج لهم ولا مغموم إلا وكشف لهم ولا طالب حاجة إلا وكاز له حاجته فقال علي نظم الله فزنا وسويدنا وكذلك شيئتنا فاز وسويد في الدنيا والآخرة ورب الكعبة صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلبي على دينك برحمتك يا رحم الراحمين يا محمود بحق محمد يا علا بحق علي يا فاطر السماوات بحق فاطمة يا بحق الحسن وانت المحسن وبحق الحسين وانت قديم اللسان وبحق أمة تسعة طاهرين من ذرية الحسين عليه الصلاة والسلام
اللہم صلی اللہ محمد وآل محمد وجل فرجاء محمد یا اللہ محمد وآل محمد پاک عزت و عظمت واسطے میرے کریم رحمان اللہ ساری کلیجیں دعا اپنی بارگاہ قبول و منظور فرما یا اللہ محمد وآل محمد پاک عزت و عظمت واسطے خصوصاً حدیث کے ساتھ تلاوت دا ثواب اس مجالس دا ثواب لنگر نیاز دا ثواب میرے کریم اللہ پنجتن پاک بار امام 14 معصومین علیہ السلام دے طرف ہدیہ کرنے ہیں جتنا ثواب حاصل ہے جملہ مومنین مرحومین اور ملت جعفریہ دے شہداء جڑے اس دنیا تو ریلت کر گئے میرے کریم اللہ ثواب انہیں دینا میں مال در فرما خصوصاً حاضرین مومنین صدات اور چودھری سرور صاحب مرحوم دے نام مال در فرما میرے کریم اللہ مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مرحومین یا قبران دے رامتہ برکتان دا نزولتا فرما مرحومین محمد وآل محمدی شفاعت نصیب فرما میرے کریم اللہ سب واجبات دا کرن دی توفیق عطا فرما سنو محرمات بچن دی توفیق عطا فرما یا اللہ محمد وآل محمدی پاک عزت و عظمت واسطے میرا کریم اللہ استغامہ مہینے جے سنو صحیح مانے ماتمداری ازاداری اور مجالس سنن دی توفیق عطا فرما میرا کریم اللہ ماتمیاں دی ازاداران دی مومنین دی بانیان مجالس علماء کرام ذاکرین دی خود عبادت فرما میرا کریم رحمان اللہ علیہ محمد دی عظمت واسطے سانو سیرت آل محمد چلن دی توفیق عطا فرما سانو صحیح مانے محمد و آل محمد حق بیان کرن دی توفیق عطا فرما میرے کریم اللہ سارے بارویں امام دا جل ظہور فرما سانو بارویں امام دے نوکر شامل فرما سانو اپنے امام مولا امام زمان علیہ السلام دی زیارت مشرف فرما اللہم صلی اللہ محمد و آل محمد واجل فرج آل محمد اللہم ارزقنا فی دنیا و زیارت الحسین علیہ السلام وفی الآخرت شفاعت الحسین علیہ السلام من الباقین فی اضاء الحسین علیہ السلام اللہم شنتا تنال وائل حسین علیہ السلام وادخل جنتا من باب الحسین علیہ السلام اللہم تقبل دعانا بحق حسین علیہ السلام ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد صلوات ہوتی شبیر اگر تیری عزاداری نہ ہوتی مظلوم کی دنیا میں طرفداری نہ ہوتی شبیر کا مقصد جو سمجھ لیتا زمانہ قرآن کو سمجھنے میں یہ دشواری نہ ہوتی شبیر اگر تیری عزاداری نہ ہوتی کیا فائدہ آنکھوں پر رہ جاتا ذرا سوچئے کیا فائدہ آنکھوں پر رہ جاتا ذرا سوچئے ان آنکھوں میں مولا کی جو غمخواری نہ ہوتی اب آپ کے سامنے ذاکر اہل بیت چودھری گلشیر ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے